और डब्बे क्या देते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहिर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लजीन अनअमत अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम صلی علی محمد آل محمد و آل فرج آل محمد باواز بلند صلوات اللہ علیہ دعائے وارث کائنات تو رکھو یا قبول فرمائے آمین بھائی جان رب الخلوص اعتماد فرمائے بادشاہ اپنی بارگاہ میں قبول فرمائے آمین مومن مومنات و بیمارین مالک شفا آمین चाचे नवाज को मालिक से तिखा मुराद रखा पीर सैयद रज़ाकुल हुसैन शाह साहब को मालिक शिफा कामला आज रखा फरमा बादशाह का जहूर होवे बीबी पाक का घर वसे तुम्हारी सारी अखन एक सलवात पढ़ो मैं जिक्र पाक शुरू करा मालिक पाक से जेड़े बंदा सलवात नहीं पढ़ी कोई खास वजह है बाबा मेहरबानी की सलवात पढ़ी बराज तकलीफ करो सलवात पढ़ो लुटा के तेरे शहर में चली
چند سیدہ دو بیت چند دے حد پیغا میں بیٹھی زندان کے آدھی بیٹھیے نا رنگ تھی میں رہی ہون دے ردھی میں تکبیر سلامی اس حسب و روادہ تیرے چہلوں دے کرے فکر نبی امام سفر دیکھے ہی بابا جی ایک بات پڑھنے وہاں میں صدقے تھی وہاں ہائی سفر دی چھے ست پوری شام لکھوں میں وقت دیا دا ہائی سفر دی چھے ست پوری شام لکھوں ملی رخ ست جاں اجڑی کن ونری دا وستہ شہر دیکھا ہائی کان بطول ندھی کن فرماگن قسم خدا کر ختم منازل آ پہنچی سفر دی بھی کن آدھچن نقش مزاراں دے نہیں ملے ویر جڑی کو ایک جملہ پڑھنے بھائی جان کی منبر دے انہیں تقریباً ذاکر بانی دی حیثیت جن گھر جو ہے بیٹھ جڑی چار سفر پیشی دا ویلا اچھی سفر ہے میں چار سفر دی گل کر رہی چار سفر باسٹھ جڑی پیشی دا ویلا لوگوں نے پاس لے کے آدھے میں جڑی گل کر رہا میں سچ سچ دسنی لوگ چپ کر یہ دوبارہ بکواس کی طرح سے بارا میں دوارے نالا میرے نال بولو غزم ناک تھی پہلے کچھ سے ہی خواری اٹھے آدھے بکواس کر کیا دے اے آدھے میں جڑی گل کر رہا میں سچ دسو وہی دیا کی کیا کر لا کیا دے تیرے دربار سچ نہیں گنجائے چاہے ادھا بالکل سچ ادھا کچھ ادھا میں رسوئی تم منش کی ابتدا میرے حق میں دے یا مخالف ادھا سچ دس رہے ادھا بالکل سچ میں دو فتنہ ہی رکھنا ادھا سچ یہ ہے جتنا جلدی تھی گئی علی دی دھی رہا کا ادھا میں سوال ہو کی تے جواب ہو ادھا جیڑا سوال کی تے وہ جواب ہن تے یہ سنڈوڑا نہیں اکھن بھول سکی دھوکے کی فراد کی تھی ہن ہر شے کھل گئی ہر شے سامنے آ گئی ہر کہیں کو پتہ لگ گیا تو کون ہے جڑی زندان وچ بیٹھی ہو کون ہے کو ہایا تے کوئی ان دا جرم کے ہری علی دی دھی دے خطبے تے ظلم تے چھا گئے ہر شے کھل گئی کھا گئی حسین دی بھین دی چپ تے کوئی اسا اپنے گھر دے افراد کو پہلے ان دے حق کی مطمئن نہیں کر سکتے ساری اپنی عورتاں دیگر نال کھانے پکا کے زندان تر لیندیاں ڈھلی رات کو بلدیاں سجے ہاتھ نال سن کھانا نہیں لبھدا سارے سامنے سارے ظلم کو چپ رہنیاں جے لے کڈ کروں دیوار ٹکرا مار کے زندان دے پاس لے کے اگن ساگو کوئی پتہ ہی تو بطول دی بھی ہے چھوٹے بغاوت اٹھسی نہ تو نہ
चौथी है मेरी दादी सैयदा जैनी खातम नेज़त कुरान
ਲੋਕਾਂ ਕੋਲ ਉਸਨੇ ਹਾਲ ਕਰ ਦਿੱਤਾ ਸਾਡਾ ਪੋਤਰ ਮੇਲ ਦੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ ਮਾਂ ਨਸਲੇ ਨਹੀਂ ਭੁੱਲਦੀ मिन्नत करके आधा जल्दी जवाब देना दिल में लोटे दे बैठे हो भैया मैं तो सोया भावे घंटा देगा सरवार इत भावे दू भावे इतना घंटा भावे दाए घंटे मैं कुछ एक और दिक्कत समझ जाए ले भले तो आज हम खड़ी आए बशीर है बशीर दे रे मुकद्दर तुसा अपना महारी बना दे रो बीबी आज
दी सजाद हर कै को दर दे ईकू चोखई एमा मैं पूछ सकदा सी ने सी भी अधी को त्रिधी गली पता लगे तो मैं रसूल दी धीया छका वदा करे नाई मशक सख हती दीवार टक्कर मार के भाई भेरा दरल खुश भइयो में आ शाम ना आइयो में आ सजाद दे जेवर रह गए
ہم مدینے دا کربلا آدھی پہلے کربلا آدھی مدینے ویسے قبر بن گئی حسین اصغر دی قبر لکھو بھی محمد باقر کو نال لاتے دریا تو مشکیزہ پانی دا بھر کے میرے ویر دی قبر دے چھڑکا کر کے آکے شام آلی بھیڑ پانی بھیجے دیگر دھنی ہوئی ہے پھر وہ دیکھا
भाई।